سلام زي خبركم تخطاتلتي بين تيفي نسنبت 17 تحساس زي تدالو على توزينات تزلكم مسئلخو كم وتروك سافت سامل وطنه نيخت كتاتلون عند عدمكو بقدامنت أرست زينا بريزيدنت إساياس أفوركي هنا فلويلوخ تشاينا بقرن أفريقيا تقبلوها زراريبو غازيتينيا الجزيرة بمتقعتي سبالبو نفاريت كازة تغتيلو أوغندا بالعلي تقاومتي دبدب أكايدا طرطرات متقعتي إمباسي أمريكا مس تكالات ستا متسار نيروم كبل منغست إراق قليسو طالبان تقعت نزبت حندك نستو يأسر كم زلو حورات هاقرات كم زقلتن كالين زد هسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال غزي اندا تمنخم أبزا چانال دما ناي وطرو تختاتلتي نختكونو سابسكرايب بمقبار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم بريزيدنت إساياس أفوركي فلويلوخ تشاينا بقرن أفريقيا تقبلوه أزراريبو بريزيدنت إساياس أفوركي 15 حساساب ساعات قطري نفلويلو حزباويت ريبوبليك تشاينا بقرن أفريقيا أمباسادر شوبينغ بمقبل آغاش دندن تقبلوا أزراريبوم بريزيدنت إساياس أفوركي أمباسادر شون بكلتاو زوون أهوغراون كونتاتن قديات بمزراب بزعبا كوسدو زلوم سقمتات تميايتم أبتركب استراتيجيكاوي زمدنات إيرتران تشاينان بزعبا زمعبلولون زحيلولون منقدتاتون تزراريبوم أبتركب منستر قديات وطاعتو عثمان صالحن حلافي قطاو قديات قدفاتو حاقوس قبر هيوتن تساتيفوم نيروم فلويلوخ تشاينا بقرن أفريقيا أمباسادر شوبينغ نمعكن زينات هاجر أبزهابو حبريتها تركب نات بريزيدنت إساياس أفوركي أبز حلفور حقن بوتا بتشاينا وقعو عودتا أبز قبرلو مس بريزيدنت شي جي بينغ زتبصح مردان متغبارا بزخيل نطبታት ዘተኮር መንባሩ ገሊጾም መስራት ዲፕሎማሲያዊ ዝምድና ኤርትራን ቻይና ሎሚ ዓመት 30 ዓመቱ ከም ዘቆፀረ ዘዘከረት ፍሉይሎኽ ክልቴና ሃገራት ታሪኻውን ስትራቴጂካውን ዝምድና ንምድላል አንጻር ዕብለላን ገባትያ ተሐሳስባን ዘካይዶ ሓበራው ቃልሲ ከም ዝሕየሎ ዘሎ ጽኑዕ እምነት ገሊጾም ፍሉይሎኽ ቻይና በቀርን አፍሪካ አምባሳደር ሹቢንግ አበውርሃት መጋቢት መስከረምን 2022 أب إرترات مساسالي مبصح ركبن أكايدو نيرو غايزتينيا الجزيرة بمتقعتي سبالبو نفاريت كازا تقتلو بنا إسرائيل سبالبو نفاريت هاب كازا بستفتصم متقعتي نايز تقتل كاميرامان الجزيرة سنسرعت قبر تفتصموم سامر عبو داقا بعربيا بكان يونس أبزركب بيت تمرتي أبزتفتصم متقعتي مس مسارحتو وإل آل داهدو قوسيليوم الجزيرة بتخبي الدبداب حق استحكاي من أبو خيبة حسل زعاقتهم أبو داقا دمه دم ودو خامز متحبيروم أتاب قطر زمدبرو مروب حبريتا نتي قداينا باهوراوي بيت فرقبن كامز وصلو قليصوم الجزيرة بتاكر محجي بتويتر زفلت زنبر اكس ابزرقو صحف نموت عبدوقه قتلت قبل هيو قليصوم نابتي علماوي بيت فردي ابزتو حقاو كسي ابلعلي اب غزات فلسطين زسرحو كالو سرحتنياتاتو زتفصمه تدغاغامي متقعتي كامز تقالل قليصوم اتمرب حبريتا بشنشات 1996 كابز مسرته جميرو ابو داقه اب سرح زموته مبل 13 ጋዜጠኛ መሆኑ ገሊጾም አቀዲሙ በእስራኤል በስተፈጸመ መጥቃቲ ቦምባ ሐያሉ አባላት ስራቢቱ ዘሳነ ዳህዱ ካፕቲ መጥቃቲ ደህኒዩም ዳህዱ ሀብ ቀብርና ይዘመሰረቱ አብዛሃው ምስክርነት አብ ቃዛ ዝርከቡ ጋዜጠኛታት በሞያው ብቃትን ቀንናን ግቡና ክንፍጽም ይናይሉም ولا قامت كات إسرائيل انتبزها أبقى زركب وجاجتني تابسي زغطل زلو كيناتنا علم سبعون كبر ملخت تسكيمهم يخدو خام زلون سرهم كام زغطلون قليتهم بمسألة سبصاب الجزيرة دهدوها بالعلوي كفال كل سموه بشرابنا التاريمون حكمنا ناب هوسبيتال ناصر بإجروه يخير كيليوم الجزيرة كاميرامان العلي حاموش ساعات دميو كام زموته بمقلات إسرائيل نجاجتنياتن سرابيتو من علامة بمقبار تحتات كام زهونت قليزام عبد غاب سنة 2004 نابال الجزيرة استتصمر خوينو كام كاميرامانن إيديترن كوينو يسرح نيروم تابو سلستا وداتن حانت والناب كتما آباسان الكابيرة أبتقا كان يونس ينبر نيروم أكايدا سنة دايا الجزيرة محمد مواد أبو داقة نفومو يوغنكا حيليس إلاويزان تامزنتاو زرداخ بالكاليسوهم نحكن زان تنزلون غزيبل توفاينت أبغانتانا زي سرع آسر قديفو حاليفو خبل أبي اكستزاريبوم بمسألة سبساب كوميتي مكل خالقا استنياتات CPI
ግጭት እስራኤልን ጋዛን በሸዋት ጥቅምት ካብ ዝጅምር እንደሓር ብውሕዱ 64 ጋዜጠኛታት መብዛሕትኦም ፊሊስጤማውያን ተቐቲሎም እዮም ኣብ ዓለም ለኸ ትካላት ዜና ዝሰርሑ ሓያሎ ኣማይት ጋዜጠኛታት ዝውክል ማሕበር ፕረስ ወጻኢ AFP ኣብ ግጭት እስራኤልን ጋዛን ዝተቐተለ ናይ መጀመርታ ኣባሉ ምዃኑ ብምግላጽ ብሞት እቲ ካሜራማን ከም ዝሓዘነ ገሊጹ ኡጋንዳ ብልዕሊ ተቃወምቲ ደብዳብ ኣካይዳ ሰራዊት ኡጋንዳ ብዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ልዕሊ ዕጡቅ ጉጅለ IDF ብዝካየዶ ተወሳኺ ደብዳብ ነፍርቲ ልዕሊ 200 ዕጡቃት ከም ተቐትሉ ፕሬዚደንት ዩሪ ሙሴቪኒ ሓቢሮም በትምስ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ ዝደው ከባቢ ዝተኻየደ ደብዳብ ኣማይት ካልኦት ከም ዝቆሰሉን ንዋታዊ ዕኖት ከም ዝወረደን ፕሬዚደንት ሙሴቪኒ ወሲኹ ገሊጾም እቲ ደብዳብ ኡጋንዳ ቀዲማ ኣብ ልዕለቶም ዕጡቃት ኣብ ዝካየደቶ ወታደራዊ ስርሒታት ዝሓየለ ምዃኑ ዝጥቀስ እቶም ዕጡቃት ኣብ ወርሒ ሰነ ናይዚ ዓመት እዚ ኣብ ምዕራባዊ ሸነኽ ብዝፈጸሙ መጥቃዕቲ ዝበዝሑ ተማሃሮ ዝርከቦም 42 ሰባት ድሕሪ ምቕታሎም ሰራዊት ሃገር ኣብ ልዕሊኦም ዝካየድ ስርሒት ከም ዝሕየሉ ጸብጻባት ይረድኦም IDF ካብ 900 ሰዓታት ቀንዲ ስጋት ጉራብቲ ሃገራት ኡጋንዳን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ኮይኑ ምህላው ይፍለጥ كلتين هاجراتن توم عطواتن مدمساس أب 2021 زبقسوه وتدرو وفري وتاوتسيت كام زرخبيو زحبر طورات متقعتي امباسي امريكا مستكالات صتا متسرني روم كبل منغست العراق غليصو منغست العراق بزحلف ورحي اب بغداد بزركب امباسي امريكا متقعتي فصيموم تبايلوم زتاسرو حيالو سبات مساغلغلو صتا هاجرو متسار كم زتصنحهم غليصوم انت خون ابتا افنيا قدام منستر العراق زحلف حموس زهبو مغلصي هتوم غبنኛታት ምሳይኖት አገልግሎት ጸጥታ ምትሳር ከም ዝጸንሖም ዝገልጽ ዝርዝር ሓበሬታ አይነጽረን እቲ መግለጺ ኣብ ሐምራይ ዞባ ባግዳድ ዝርከብ ቀጽሪ ኤምባሲ አሜሪካ ብሮኬት ምስተሃረመ ከፊላዊ ዕኖት ድሕሪ ሙራዱ ድሕሪ ሓደ ሰሙን ዝውጽእ ዘሎም በተወሳኺ ሓይልታት ጸጥታ ኢራቅ ነቲ ብሸውዓተ ተሓሳስ ዝተኻየደ መጥቃዕቲ ፈጺሞም ዝተባህሉ ሓያሎ ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ካልኦት ጥርጡራት ይህደኑ ከም ዘለውን ተገሊጹም በዚ ድማ ድሮ ኣባላት ሓይልታት ጸጥታ ዝርከቦም 13 ሰባት ኣብ ቀይዲ ከም ዝኣተው ኣገልግሎት ዜና IFP ንሓደ ስሙ ዘይተገልጸ በዓል ስልጣን ጸጥታ ኢራቅ ብምጥቃስ ሓቢሩ طالبان ጥቃትን ዝበጽሐን ደቂ ኣንስትዮ ይኣስር ከም ዘሎ ሕብራት ሃገራት ገሊጹ طالبان ግዳያት ምጥቃዕቲን ዝኾና ደቂ ኣንስትዮ ናብ ቤት ማእሰርቲ ይወስድ ከም ዘሎ ሕብራት ሃገራት ኣፍሊጡም እዚ ተግባርና ኣእምሮና አካላውን ጥዕናተን ደቂ ኣንስትዮ ዝሃሲ ከም ዝኾነ እቲ ትካል ገሊጹም طالبان ግዳያት ጥቃትን ዝኾና ደቂ ኣንስትዮ ዝሓውያሉ ማእከላት ከም ዝዓፀውን ጸብጻብ ሕብራት ሃገራት ሓቢሩም ኣብ አፍጋኒስታን ኣብ ትሕቲ ምሕደራ طالبان ካብ ዓለም ዝሓሰመ ኣተሓዛ ደቂ ኣንስትዮ ዘሎም طالبان ናብ ስልጣን ቅድሚ ምምላሱን ኣብ ልዕሊ ኣዋልድ ደቂ ኣንስትዮ አፍጋኒስታን ሰፊሕ መጥቃዕቲ ይፍጸም ከም ዝነበረ ሕብራት ሃገራት ገሊጹም طالبان ስልጣን ምስሓዘ ድማ ምስ ቁጠባን ሰባዊ ቅልውላውን ብዝዛመድ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍጸሙ መጥቃዕታት ዛይዶም አፍጋናውያን ደቂ ኣንስትዮ ካብ ስራሕ ተኣጊደን ዓዲ ውዕል ኮና ዘገድዱ ሕግታት ምውጽኡ ደቂ ኣንስትዮ ዝያዳ ንዘቤታዊ መጥቃዕቲ ከም ዝቃልዓን ተገሊጹም طالبان ኣብ 2021 ናብ ስልጣን ቅድሚ ምላሱ ኣብ ሃገር ደቂ ኣንስትዮ ሓለዋን ውሕስናን ዝህባ 23 ማእከላት ነይረን ሕጂ ግና ኩለን ተዓጺን ከም ዘለዋ ይግለጽ طالبان ንልኡኻት ሕብራት ሃገራት እዞም ማእከላት ከም ዘየድልዩን ደቂ ኣንስትዮ ምስ ሰውተን ወይ ድማ ደቂ ተባዕትዮ ምስ ዝኾኑ ኣባላት ስድረን ከም ዝኾና ገሊጾም እዞም ማእከላት ናይ ምዕራባውያን ስነ ሓሳቢዮም ብምባል ድማ ይቃወሙም طالبان ኣብ ልዕሊ ግዳያት ዘቤታዊ መጥቃዕቲ ዝኾነ ደቂ ኣንስትዮ ጥቃት ከይፍጸም ንደቂ ተባዕትዮ ኣባላት ስድራ ቃል ከም ዘእተዎም ገሊጹም ሓንቲ ጓል ኣንስተይቲ ወዲ ተባዕታይ ዘበር እንተዳ ዘይብላ ወይ ስጋት ድሕንነት እንተሃልይዋ ናብ ቤት ማእሰርቲ ከም ትወሰድን እዚ ኸኣ ድሕንነታ ንምሕላው ከም ዝኾነን ሓቢሩም ኣብ ካቡል ውልፋት ዕጸፋርስን ገዳም ሓደርን ናብ መዳጎኒ ማእኸናት ከም ዝኣትዋ ጸብጻብ ሕብራት ሃገራት የመልክትም እዚ ኣብ ነጻነት ዝተገበረ ገደብዩ ኣብ ሓደጋ ዘለዋ ደቂ ኣንስትዮ ፈሊኻ ምድጓን ቅጽዓትዩ ኣእምሮውን ኣካላውን ጉድኣት የሰብ ይኽብል ተዛሪቦም ካብ ቤት ማእሰርቲ ምስ ወጻ ድማ በቲ ማሕበረሰብ ክንጸላን ጉድኣት ክስምዐንን ከም ዝግበር ገሊጹም
حورات هاجرات طالبان نصوتاو متقاتي زحازلو منقدي زين تصور زلاقنت زغدلون كام زخونا ملكيتو نتران قديات زسمو دك تبعتيو مخانوم قال زغبلا دك نسيو زي مهلاونن قديات زبيتاو متقاتي بزعباتي زبصحن كملكتا كام زدرخن اتتكالي قلصم قديات متقاتي ز كحسالو مسرح زي مهلاو دما كالت وسخي صقاميوم أفغاناوያን ደቂ ኣንስትዮ ንጣሊባን ስለዚ ፍርሓ ብስሩዕ መንገዲ ፍትሕን ምርካብ ከም ዘይደልያ ተገሊጹም ጣሊባን ናብ መንበረ ስልጣን ኣብ ዝተመለሰሉ እዋን ገሰት መሰላት ደቂ ኣንስትዮ ከም ዘይህሉ ገሊጹ እኳ እንተነበረ ኣብ ዝሓለፉ ዓመታት ግን ኣብ ልዕሊ ኣፍጋናውያን ደቂ ኣንስትዮ ከቢድ ፀቕጢ ዝፈጥሩ ሕግታት ይወፅኣሎም ኣፍጋናውያን ደቂ ኣንስትዮ ካብ ምባታዊ ቤት ትምህርቲ ወፃኢ ክመሃራ ኣይፍቀደለን እዩ ናይ ካልኣይ ብርክን ዩኒቨርሲቲን ትምህርቲ ከይመሃራት ኣጊደንን ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብ ዝወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሞ ሰላም